مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ فضل الرحمان ءَ ڈیزل مگوش، ما ایشی ءَ پسہ داتگ کہ مہلوک ءَ آئی ءِ نام ڈیزل ایر کتگ۔ نواز شریف اقتدار ءَ بوتگ گڑا مودی ءَ ہر بر ءَ پاک فوج ءِ سر ءَ بہتام جتگ۔ یک برے ہم نواز شریف ءَ ہندوستانی بہتام ایر نہ جتگ۔ ضلع لوئر دیر ءِ مہلوک ءِ مچیاں گوں تران۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک فضل الرحمان ءَ گوشتگ کہ عدم اعتماد اگاں سوبمند بوت نہ کنت گڑا معاملات دگانی سرا برگ بیت۔ اے سیاسی میدان ءَ عمران خان ءِ ہوش برگوشتگ، زاہ ءُ بد کنوک مزن وزیری ءِ سیٹ ءِ سرا نندگ ءِ اہل نیاں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ما تحریک عدم اعتماد اسمبلی ءَ جم داتگ، اسپیکر 14 روچ ءِ تہا دیوان ءَ لوٹائینیت۔ کروڑانی کساس ءَ مردم چہ دو وہد ءِ نان ورگ ءَ زبہر اَنت۔ مدام لین ءُ پیٹرول ءِ نہاد گیش بوان ءَ، مہلوک چہ سرکار ءَ رکگ ءِ دعا کنگ ءَ اِنت۔ لندن ءَ پی ٹی I ءِ راہشون علیم خان ءَ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوں گند ءُ نند، گمانے کہ علیم خان مسلم لیگ نون ءَ ہوار بیت۔ پی ٹی I ءِ راہشون جہانگیر ترین ءِ گند ءُ نند ءَ ہوار نہ بوتگ۔ اے گند ءُ نند داں 3 کلاک ءَ برجاہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پارلیمان ءُ جمہوری بستار ہلاس بوتگ اَنت، اے سرکار ہمینچو ترس ءُ بیم ءِ آماچ اِنت کہ ہمک وڑیں پندل کارمرز کنگ ءَ اِنت۔ اسپیکر اے درگت ءَ انگت ءَ ہاموش اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ قوم وتی سلاہ بندیں فوج ءِ سرا سرجم ءَ بیسہ داریت۔ بالاکوٹ ءَ پاکستان ءِ پسہ ءَ سرجم ءَ دنیا ءَ اے کلوہ رستگ کہ پاکستان وتی دفاع کنگ ءِ صلاحیت ءَ داریت۔ سلاہ بندیں فوج ءِ سبب ءَ مروچی ہچ درملکی طاقت مارا پریشر دات نہ کنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ آئینی درخواست جم، سینئر وکیل رہنما امان اللہ کنڈرانی ءِ نیمگ ءَ جم داتگیں درخواست ءَ گوشگ بوتگ کہ عمران خان وتی عہدہ، آئین ءُ اخلاقیات ءِ ہلاف ورزی کتگ۔ پاکستان ایئر فورس ءِ تہا نوکیں جنگی بالی گراب J-10C پاک فضائیہ ءِ تہا داخل کنگ بوتگ۔ اے بابت ءَ کامرہ ایئر بیس ءَ مراگش برجم دارگ بوتگ ءُ مزن وزیر عمران خان ءَ مراگش ءَ بہر زرتگ۔ مراگش ءَ بنجاہی وزیر، مسلح افواج ءِ سروک ءُ چینی سفیر ہوار بوتگ اَنت۔ دفتر خارجہ ءِ ربالکار عاصم افتخار احمد ءَ گوشتگ، ہندوستانی ساختہ سپرسانک آبجیکٹ ءِ پاکستانی حدود ءِ ہلاف ورزی کنگ ءِ معاملہ ءَ ہندوستان ءِ ناظم الامور دفتر خارجہ ءَ لوٹائینگ ءُ احتجاج کنگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ وتی کارکناں زہرشانی کنگ ءَ مکن کتگ اَنت۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ما دزگیر کنگ بوتاں گڑا دم دمان مست قلندر بیت، گڑا چہ کراچی ءَ بگر داں چترال ءَ مہلوک دگانی سرا درکایاں۔ پارلیمنٹ لاجز ءِ سرا پولیس آپریشن ءِ معاملہ ءَ ایف I R تھانہ سیکرٹریٹ ءَ درخواست جم۔ سینیٹر کامران مرتضی ءَ وکیلانی ہمراہی ءَ تھانہ سیکرٹریٹ ءَ درخواست جم کنائینتگ ءُ گوشتگ کہ پولیس ءَ ایم این اے صلاح الدین ایوبی، جمال الدین ءُ آیانی مہمان آوار جتگ اَنت۔ وکیل ءِ رہشون سینیٹر کامران مرتضی ءَ پارلیمنٹ لاجز ءِ تہا بدسلوکی کنگ ءِ سر سپریم کورٹ ءِ بار ءِ نیمگ ءَ مروچی تیوگیں ملک ءَ ہڑتال کنگ ءِ جار۔ سپریم کورٹ ءِ بار ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ حق اِنت، پارلیمنٹ لاجز ءِ سرا ارش کنگ جمہوری نظام ءَ بدنام کنگ ءُ ایشی ءِ پیچگ ءَ ہلاس کنگ ءِ یک پندلے۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ، فواد چوہدری فوج ءَ سیاست ءِ تہا آرگ ءَ ءُ بہتام اپوزیشن ءِ سرا جنگ ءَ۔ فواد چوہدری وت ءَ وت گڑیں بیانیہ ءِ پد کارمرز کنگ لوٹگ ءَ ءُ عمران خان ءُ مودی کیمپین ءِ منیجر بوتگ ءُ نشتگ۔ روسی صدر پیوٹن ءَ روس ءِ سرا جتگیں میان استمانی بندش غیر قانونی قرار داتگ ءُ گوشتگ کہ روس امریکہ ءَ ایوکا 2 درسد تیل برآمد کنت۔ روکپتی ملکاں گوں روس ءَ جنگ کنگ بندات کتگ ءُ روس ہم ایشی ءِ پسو ءَ الکاپیں کاروائی کنت۔